እንቃዕብ ሰላም ናብዚ ቻነልና መፃኹም ለማ ዓንቲ ምሳኹም ዘለኹቶም ዳዊት እየ ሰላም ደቀ ደሚካ ሓውኹም ብዮም ሓውኹም ድማ ኣነ ሎማ ዓንቲ ሰለስተ ሕቶታት ኣለዎና እቲ ሕቶታት ብዛዕባ ናይ ኩሉ ኣብ ስደት ዘሎ ህዝቢ ማለት እዩ ኣብ ብሕልፊ ኣብ ሓዳር ዘሎ ፍልልያት ብብሪጋ ክንሓትት ኢና ከምኡ ነቲ ሕሪጋ ዝሓተት ናይ ሕቶ ክንምልሶ ኢና ማለት እዩ ኣቐዲመ በዕለይ ክሓተት እየ ማለት እዩ ብልዋዲኹም ናብቲ ሕቶ ክብለኩም ንምልሶ ግበርና ንፍትኖ ክምልሱ እዮም ኣጃ ድሙድሙ እንዳሰጠ ከይንሰክር በናብቲ ሕቶ ክብለኩም ሕዙ መርሓባ ተፈላለዮም ዝነብሩ ዘለዉ ፍቁራት ብዙሓት ኣለዎ እሞ ኣብ ምጥርናፍ ግን ይበኣስዎ ንስኻ ምፅ ንስኽ ባ ምፅ እንዳበልሁ ንስኹም ከ እንታይ ሓሳብ ኣለኩም ወድዶ ክኸደ ኣለዎ ትብሉስ ዋይ ታጓል ክንመፅ ኣለዋ ትብሉ ንፅርትሪ ሕቶ ኣነ ድሞ ክጀምረልካ ንፅርትሪ ሕቶ ኣለ ንፅርትያ ደቀናዳ ደቀና እኒ ብዙ ኾነ ከባድ እንያተ ሕቶ ማለት ኣብ ብዙሕ ተባእስ እያ ወላ ካብቲ ተመክሮታት ንዕዘቦ ገለ ማለት እዩ ኣብዚ ግን ኣነ እንታይ ርዲት ኣለኒ ወዲ ክጥርንፋ ይበልፅ ይብል ነታ ጓልሲ ምክንያቱ ሲ ከም ማለት እዚ ሰብ ንናተ ሓሳብ እዩ ዝብል ናተይ ሓሳብ እዩ ሕጂ ንኣብነት እንተ ታጓል ተዓዲ ተፈላለዮም እዮም መሽ ሃገርሃገርሃገርእዮምዘለዎ ስለዚ ትፋ ሃገር ተተፈላለዮም ኩሉ ነገር በበይኖም ኣለዉ ማለት እዩ ኩሉ ነገራት ብቋንቋ ይኹን ብካሊእ ይኹን ነናቶም ስራሕዮም ሒዞም ዘለዉ ሕጂ ኣነ ክሳብ ማዕረ ክንዲዚ ፀገማት ክሳብ ዝሃለዎ ትወዲ ክጥርንፋ ይበልፅ ይብል እምበርከ ትወዲ ከም ሰብኣይ መጠን ብዙሕ ፈጠንጠን ክብል ይኽእል እዩ ነታ ሰበይቲ ሲ ናብ ብዙሕ ነገራት ኮለል ከየበለ ባዕሉስ ከሳልጠላ ይኽእል እዩ እንተ መፅያቶ ማለት እዩ ከምዚ ጓል ግን ምሻለካ እንተ ክሳይ ኮይናትካ ገለ መለስ ከምዚ ስነ ኣእምራዊስ ከምዚ ደሳ ይብለን ከምዚ ከልበትበት ንዓ ክተብላ ሳተ ጠርኒፋትካ ማለት እዩ ሸገርገር ኢካ ክተብላ በርከ ወላ ሓንቲ ትፈልጥ ኒኻ ንስኻ ነውኖጆዚ ክትብላ ኣይደለኻን ማለት እዩ እወ በቃ እቲ ነውኖጆውሲ እቲ ሰብኣይ እንተትክገብሮ እንተትኾነሉ ባዕሉ ኩሉ ነገር ሲ ኣብ መስመር ከምፃ ይኽእል ኢለ ይሓስብኣን ናተይ ሓሳብ ግንሲ ንምንታይ እሞ ነቲ ብኮታት ርኢኻ ብኸመይ ክሰልጠኩም ዝኽእል ብኸመይ ክንራኸብ ንኽእል ጥራይ ንኡ ሓሲብካስ ደይትዛር ንምንታይ ውዲ ክጥርንፋለዩ ኢልካ ሓሲብካ ማሲ ነቲ ብኮታት ንምንታይ ደይትርእዎ እንታይ ድ ሕጂ ማለትሰይ ግድነት ኣሎ ትሪዮ ነገር ኣሎ ሕጂ ንኣብነት ኣብቲ ምጥርናፍ ክትመፅእ ከለካ እንታይ ዓይነት ናብራ ትሕልፍ ኣለካ ስኻ ንሳኸ እንታይ ዓይነት ናብራ ትሕልፍ ኣላ ቀዳምነት ትሪዮ እዚ እዩ ኩሉ ሰብ ዝፈልጦ ንኣብነት ኣብ ሰዓት እዛ ኣነ ኣብ ጀርመን እንተልየ ንሳ ኣብ ሆላንድ እንተልያሲ ኣብ ጀርመን ኣነ ወላ ሓንቲ ኩሉ ነገረይ ተቐቢሎም ዝነብር እንተልየ ንሳ እውን ከምኡ ተቐቢሎማ ትነብር እንተልያ እቲ ሽግርካ ከምዚ ማዕረ ድኸውን ዘሎ ሕጂ ኣብዚ ዓዲ ተዘይ ተቐቢሎም እንተልዮም ኣነ ግን ናብኣ ከይድ እየ ዘለኒ በርከስ ኣነ ንባዕለይ ሳይጣዓመን ንደሎ ዚ ማለት እዩ ሕጂ መጀመርታስ ንሱ ኢኻ ትሪዮ ንምባል ኣነ እሱ ርኢኻ ኢኻ ክሳይ ትገብር ነቲ ሕማቕን ፅቡቕን ትርኢ እተዳ ማዕረ ሂወት ትመርሕ እንተለካ ሽዑ ኣብቲ ውሳነ ናብቲ ሰብኣይ ይወደቕ እቲ ሰብኣይ ሲ ክጥርንፋ ነታ ሰበይቲ ማለት ስለዚ ዘላ ሕጂ ክልትዮም ሰባት ብማዕረ ሂወት ይሕልፉ እንተሃልዮም ሲ እሱ ተጠርነፋ ይበልፅ እተዘይኮይኑ ግን እቲ ቦኮታቶም ርኦም ብዝሓሸ ክጠረነፍ ኣለዎ ማለት እዩ ትክክልናብዚኣ ወድግማ ብኤምኣር ምናልባት እቲ ሕቶ ከምገና ከይኮነና ማለት እዩ እዞም ሰባት እዚኦም ሃገር ተፈላለዩ ኮኑ ኢድና ኣለና ሳብ ናታ ፅቡቅ ትምህርቲ ኣለዋ ስራሕ ኣለዋ ተቐቢሎሞ ንስኻ ከምኡ ተቐቢሎም ከ ትሰርሕ ትምሃር ኣላ ኣብቻ ሓደ እዩ ትገብር ኣለካ ስኻ ልክዕ ስኻ ናብኡ ከይደ ሰብ ብዙሕ ንዓ ከልበትበት ከብላይ ደለኹን ገለ ትብላ ኣለ ስኻ ብዝመፅኢካ ግን ኩሉ ነገር ክተሳልጠላ ትኽእል እሳ ታ ሰብቲ እያ ከዓ ንዓኻ ውን ከሳልጠልካ ይኽእል እየ ኩሉ ነገር ትብሎ ዘለካስ ይኽእል እየ እንተ ኢላ ትካ ክጥርንፈካ ደልያ ኣላ ሰብ እዚያ ናብ ውን ክትመፅእ ስኻ ሕጂ እንታይ ድዩ ማለት ስርድእ ነገር እዩ ኮ ንሳ ፅቡቅ ሂወት ክህልዋ ይኽእል እዩ ንሳ እውን ከምቲ ኣነ ዝብሎ ዘለኹ ሽግር የብሉን ኣነ እውን ከምቲ ስኻ ከልበትበት ትብሎ ዘለካስ ክብለልከ ክትብለኒ ትኽእል እያ ግን ስናእምራዊ ነገር ካኣሎ ምሻሎ ሰብኣይ ኮንካ ታ ሰበይቲ ከልበትበት ክተብላ ደሳ ይብለና ኣነ ሕጂ ክድ ኢለ ውሲ ተረዲኻኒ ካብ ኣነ ብኣኣ ትሽግራተይ ክፍታሕ ንሳ ብኣይ ሽግራታ ክፍታሕ ይሕሸኒ ተረዲኻኒ ባህላይ እቲ ፀገማት ዘሎ ግድነት እዩ ኣብ ዝተመፅ ብዙሕ ሓገዝ እንዲኽእል እያ ኣብዚ መፅ ኣነ ሕጂ እቲ ንዓኣ ክሕግዛ ዝኽእል ነገራት ኩሉ ነገር ኣነ ትፈሊጡ እየ ዘለኹ ከም ዘፍልጠ ኣነ ርግፀኛ እየ
ترى دي غاني نسون كتفلت أنت غادي نديا كم قان مت أنجن دسايب لنا أنا بس بقى عجي أزفلتني غاني صار ترى دي غاني دوغانا نجرسي كحديث كايزولو أو خن كحجي مرة كون في خطقون سلزي أبزق أنت سبي تقتل سبع أي غاس غا ترى دي غاني دلائك دلائك تعطيت إفكاسي وحدر كات مرة ستريها ميك خياب زين تايز لك هريتوناتك بزح استفلي حسابي ولين هنا اوكي كم دلات تقبل كي عمال دي ولا حساب براخ إلي قنا أنا حنت نقرسي كلت يوم زم صوات زيام ببراتهم تبوهي وانت لا مرة هاليوم ميب تودينا حالة وراغة تساقم وانت أنا يزوخونا مقبالين قرنا من تساقم تلا هاليوه ويسات هاليوه تزرهي وانا حرق طرنوه تبوهنا قرأي زبل انت زي كوين نغلت يوم بتبوهنا قرنا تلا أخوذو هاليوم كوينة مقن سواء اكثر نفعله سواء اكثر نفعله اوكي قلت يوم انا غريب سواء سلازم لكم ممسي سواء سلازم لكم ممسي نقول نقر طيب مثلا ردوا نقر سمننا تحساب كله قدنا حجي اقاط عمي قوال سلازي بالنمبري قوال كاكو نا تختولو تغل لن دي قد كم ود ما تنقن اينا يحيش الكات قم قامنا او نقر يحتوصل اوكي حجي ولا نتناول لب قمة اتنين لنا انا كزارب كله حجي اتين يدلهو اوكي كم بليك حتى تلتي إذا حساب ذكر وزلو تري ولاهم بتعمي بلي حسابي سخم كا كل سنة ناتريتو سب سلزلو سخم كا بحثت أنا والد أبكم من صحفة اتنات كنريتو مالتي كوقت إننا نفتح كلي تحته هنا بلوك مينا بيمسك حتى تنا تخلي تحته أنا انتهى كل جزي دسمع مالتي أبزي ما اسمي داتات قلة ولا بمحزوت كا كجات من تعزب يها سبعين سبيت نكون سومسي وليدوم حدارهم لمرحلة لو سباتهم حجي نجنز بيلوم سي يفعل عليهم أب حدا عدو خنسوم مالتي أب حدا عدو لهم حجي كم زنفولتو نايزا عدو سيستم بحان ساب تليخا تجنز بوحد يبل كابتي كاب سب آي كاتفال عليها تنبرو مالتي حجي نجنز بيلوم سي كابتي فاميلي دفلو يسبات عدو حجي نامنت أنا حانتو غالي تليهتني من سبيتي انتليه تا سبيتي مستقبلي تقول أنا خا بيني يفهم. حجيتي حدار أي تفنت عنده له. بسيستم جن كم يقول ما أنت نت جنب زيادة خاص له. حجزي سي كم يتريون السكون. مالسي. بقوله تقوله ويسي كم يكون تقول. زود بيتنا. ما كده حسب لك فقر. أنا بدي أزبل تعلم فقر مولي خا سب حداري خا فقر لك ولا لك. مثلاً تاني جزء أو خن ولا تاني شيء تروخوا جنزب نختبر كاب تي صدرة وكاب تفاميل نات كتفلي خالي هو تمر كبيت كوني سمعني مركز أوكي تفلي مالون أنا ناتهم خمسة مخل خون بحنسب تترني فهم قلنا لا الخبر كنت زغل سبعة مزيان بتي نات فقري نايت فاميل فحكي بره خلا حدا بت تقول ناتهم هرب تقول آخر مهري لك سبيتون كم تسبعون كسره سلسي أم ببناتهم طافرهم سلعلة تي ببينهم كنهم درخوا زخسروا تجيزي أم جنزبن لعلي يخرخوا يخو ليهم بلانا سواك سرعي تاسوي ما عرفهم توم كان تايتل كتير سكرا بحيان أنا بناتي بوغني كبل زخل كم زي نراب حالك مفلاي عبي يجا خوني يسمعني تمنتاي حدا كافت تربحوا يزلخا تهسو يزلخا زخف وين يسمعني منات تي فقر نبعلو تخسر اللغة وين تولاد كاول إسلام 4 ساعات أي ترينا هذا اللغة بحيو فقاس يلن مالتيو كالايوين كلش اسي نفسها متحت مالتي كلش اكابسل تراي مدلايوين صبو كوين اي سمع عنن تمتاسي كلتي خاتت انا نيفكا يونو كوسي كلتي خا سريحة خد نبل تغليها ان حدارة كسحاب كتب تغليها نتي نفسها زي متحت كابسل تراي دماس زي متصباي أبتدي تقول له كابس كتب بدخل إنها جنسي كل شيء كابس تتصب أي مهندس باي كنا سبحان جوزي معمل لك معمل لك أبزي أسي إنتي ديمو زم سوا زي مسي تحضرهم أبوتي دول حجة سباي تسون إنتي لا تفلي وان تلي يغدا يبت حي جاست إنتي دا نتا جنز من يوم حجي بركة نخبل لهم نخبز حلو من يوم تفعل عليهم دول عمر يبت حي يغدا يقدر منا يرغبي جن تحسب كيس تجنزب سي بس حالك تقولي ستاي موت سجمالو وسخان تدا دب أصلاً قرت زي بالكاس ستاي سجمالو. نخلتي متقشي ساس متقشي خكسب كخبل بزحت خسر زل خاوي قال لك نبعلو تهزان فقرنا يقول نيبو أي كسم نزله. أبروسي إدما إتي كابتيت جوب سنتر دي ولا كابتي نأتي حجر جنزب زبكة تسأل بيو نمن تاي سخال بخالق تفتح زي تخال. بس راح سوي تعز غالي، سو سريع سلعلة تخرج وصغر كرقل غالي، لا بنت تبغى. بس ما بتحلو، صح غالي،
كاب تفعل اليوم زنوبرو نزن كاب جوب سنتر زمت عن زب نهتو يلومسي بعن سبت ترنيفومسي تيادي استوديو ناسرحسي زيادس كبر كتوسي اليوم زيادة يا مفل لاي مفل لاي كأنه تنكر حاجة نفاسهم قاعد تخلي بزوج مدرس لكن تي مفل لاي حسي أنا تهز أني بعبي ونتفقر خا جرأت كوردول خالي بعن سكون كأنه تي أنا كمهارد كل عقم مهاري سخ سرحي لعلتي ببين هونكا 4 متروخ من طرف اللابناس سريح شي انت لامتيس بتي يا غنزو امتي له بتخمس ملو فقرون ندكون حتى رغ احل شو زبله زي بلانا كامله وحدات الكا فارا اوكي دهن كم زي منات سبننا تحاسب نيزلو كم ديتات سلا زغاتن بزحات سبات الله كاب حدارهم تفال اليوم مالتي تباسي كيتو باسو كن نسلت غنزب كم نفوتو بزعدي تغنزب تداخبت الحدار كاتفليغ انت اللي خا زياده سلاز متاكا كومو يمرصو مالتيو كم زبلكم كا ناتوم حسابات سمعهم اللهم سغمو انت يرديت عليكم اب كومنت زونه كتصفو تقوليهم ناتي زياني رات حتو اوكي طب امراتنا نشي انت حساب ولا ثاني ابززلنا يا قلت حتى ابز سدد لنا سوا هذا الرو اوكي زوم سوا حتى سوا هذا الرزيون نفهم يلوم معر حجزوا اللوم لو تقولوا ويس كميناتكم حتى ابنت انا سبيتي انت راهلس نسدر انا نسدراي بمعر حجزوا مال لو تقولوا خلاص انا نسدراي قال لي خلاص نسدراك قال لي انت حسب ولا قوم اوكي انا في جمرتو خينا هزيا مشالو يسمع عندي ولا انا بزح تكاتيع انا كن نتايبل مجمرتا ابتي غنزم مالتيو كسدو انتخينم بحبر كسدو اللهوم يدبل ابحالاي صبوقي بحده كتسدد نابنت انا نسدراي تسديده سخا تسدد نغور كن ابزغن نابنت حوي وي حفتي دوغنا شجر كغاطمم يبليو افت فاميلي ناتي مالتي سلازي ابتا انا غنزب كسدد زغددلو غيزي كسدد مسدد زدلي تاسبيتي كترداني زدلي اجي سلد سدد كانا تاسبيتي اخي تشجرت معريد بتصحنا يلاك تسدد انتليا قبول اي غبروني انا سلازي قدامنت نت شجر تقدم نت شجر غاطيمو زلو سبيتي تكون وي انا يكون تغاطي منا نتشجرنا نفتح تزي نورمال هيوت مرحت لي ناكل بمعره ولا قصدت تصبو كويني سمعنا انا ناتي حسب اوكي انا بوغني زبل مالتي تحسبيت غا ما تفهمي اللوا صرا خونا كرهم لك مستفطرنا نفكا حذر مس قبل كنت غادي انتم صدرا صدرا خا مالتي انتم حواتا حواتك مالتي اوكي سلازي سيدر اخشي غور خلوزي شجر كخمار تردو لك تغنزبك خا ناكلتي خا كلتي خا تفلطوين بمعاره ناكلتي حسب مزيوم مسدل مزيوم مسدل سيدر خاطر ادي كونسي كمازي ولا انا حد غوان او يصقمسي ترادي خاطر تحبزون تخيا سلازسي تحجز كلا خا سلازلك خاطر ادي كون كتحجزي ولا خا تزيب الكون نشجر تحجزيها سلازي زم سوازيوم بمرد على اخونا لونبر سدرا خاصه سدرت كلام سترايك سدر له مالني وين انا بزح قلت اش حدا تسخيمي غنزبات اتوني خي الكا امونغ دو فري لي حسب نصبو كاينو اي مثلن لذلك انا بمردا انت سدرت كاخونيو مراتي رحبو مالتي بوغن يا مرات قلت يوم زوم مسابحه دار زيوم تراديوم حدارون اندا غورو نت صقوم كا بمعره تراديوم خغزو ولاو يوم تنزلوا ابزي احل فينيش كو سوقم بدات يا كنت سبحان الله لو بزعدي نابنا تعبدون نفوت سبحان الله كونم كنت كونتو إذا كاردن بلنا كونتوس نحنا إيش سبعي تريت كوم هانتي بحري تكوم هانتي كونتو بحري خد كوم اللهم لا تقولوا ولا سنن ناتهم كونت عليهم بحري خنوا أبي أخذ ربط خوينا كل تكونتوس لزلهم شق زلوا كونا عايزين معنن ولا تسبيتي ايتسرح نبلا غزات وعل قول عتلو اخونو سبايكا سرحو اتخونتو يا اتخونت غنزم نبلا اجي كندي كم زوتو سبيتو تفلطتو شجر زلوخو اني سمعن تفلطي اسو بغا حدث لازم راه تفلط تخلات غنزم تفلط تخيل غير تكونتو كونت ما اكلت تخونا تصبو انت من تايسي نتا سبيتو افت غنزا كونتناتا غنزم
قمت الله لو نعملت كل جزء كونتن أسبيز عبت قبرلو لا دك أتنا قعدت قبرلو كل شيء أكونت حابين أكتب له دك أتنا جراسي بعلى حاسيبه ونسي كتقبر كتقل الله ما لتي أتنا تكونتس سد الله خمس غل ورحوسي ولا يوحد أبزحة تسمعهم سد الله لو أفت كونتو ما لتي وتي عوينا جرز قبر وجن ولا أفتنا تادي ولا أفتنا تو تحزوش جزء ليكونن مناطو عوينا جرز تقبر كلها تسمع مع خيا خت قبره. أبتنا أشرت ونجر دقبرجن أبتنا تكونتو أنت دبر كلاي تمرات وانت معنت لذي. تكونتو يبين لك. تكونتو إن ناتهم كلهم. يا تمرات. تمرات زي هذا عزف. وبيا معرفي. تحسوا ولا تمس. وا من لستي أم لسي. أنا كون دعي حنت خطو حنت خنت خي حزديم سبع جاي. جلا تو أنا هون سلز فلتي. سمع خا خا. كاب حنت خنت راهم زيتون كلت سناس كلتيو. تمراتي زبالة يا مركز كم زبالون عم نسي إذا سب زياس كل جزء كاش راح تغفل لا مالتي كم سبع استقبالي راح تكون لا مالتي جيتايو كنتو سأقوم زلوا هنا اسمعنن مالت ولا دابتي مرجع نايتي فاميلي دفتعي غندا مرجن كلتو كنتو تحس حديو كسيخدون اي جد لايك اخد قبرات غاليها قاليو ننات كاوت بتمرجع تفتحت غاليها سلزيس كاب بحانت كنتوس بخلت يحيش بال نبعل ولا عشقار جزير له ترديان ولا بتجنزب تدولي له تاسبي تقاسي هندبت تزاربات قاسي تفتح كنت تليات تدرح خاطف عطف اللي بايزون برا لي اللي هاتلو أسعار اللي مالتيو بوجيرة تشجر خاطف تعتقليا سلزس بزح كي أبشجر كي أتوس كنت كنت ولا تعلم شو تجمع له هنا يسمع يا حجك أبو زحات سمع اللي خاوي يتري كلا كنت أسوي هذا كون حنت خونت زدكم أنا سويت زفلت سوون كده حتى ناتك ناتك حسابات من هذي لعيلة زرابات يا حفشوا نحنا ناتنا حسابات زم حواتي فلا قليت أمله نسوهم كاني تسمعكم حساب ناتنا أنا تابتنا كومنت برا حسابات ناتكم جزء لنا نحبركم يا مالت كم زي تات أكاتعي نجرني زمت مالتي كم زي حجنا إحنا استزارمنا يوم كل حق لنا مالت هيكونا جلسة فليز بالحساب لو قلون أبنت أب ناي أركنت نايتي فقري عتي ناس لازلنا مبزحته كاب كمان كم جيل كأخذ زارب ولو بتسوم تراري يوم زغلول من قدي كفتحي دحيش جن كم سمة جن بتمية تاويت ناتك جم جم كتب لازلكا إن ناتنا جم جم كنب زين إحنا مالتيو سومكا ناتكم حساب وتتصرفوا تقوليهم أب كومنت يا كم زغلوس أنا مالتيو كل شيء حدث بتي حدا رؤوس ونين ترازي يكون نسي مستابع التبيتري متى متعرف قريته بمرة فتحوا قالوا كونينا استمرت مشا سلزي كم زي ميكي خلكم صنعها تم خالص سبعة نزاب التبيتري وازل لهم خالص منتي وزح حسب كوسر أبكم من صحفو ننادكم رؤيته كلام علتي أبكم مدة بنحن نراقب كسب شو عقن don't forget subscribe subscribe قوارو توم كسب سوسان شو عتم برسنت جال لهم بزي subscribe تعزونا سلزي مالت كل إذا كم زين إحنا مهاري إلنا ده حسبنا نجارات كنا قرب كلنا نقول لنا عبيد سلزغنا إحنا دس إلنا نسرح أنت ده سبسكرايب غيركم لنا مالتيو بقبلنا خان إحنا خن عب نغل كلا حسابات كن فتر سلنا نغل سبسكرايب غيركم زي قناة كتعرفوا تسفل لنا